اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں تساں نا میزبان ایک نویں ویڈیو کنی تے تساں نی خدمت وچ ایک واری پھر حاضر۔ دوستو، تساں تکی رہے ہو AWM سپیس کشمیر یوٹیوب چینل۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ دوستو، اج نویں ایک ویڈیو کنی تے میں آیا ڈڈیال، جسی پرانی ڈڈیال آخنے، پرانی ڈڈیال نے مقام پر۔ اتھے جناب بالکل ڈیم نے اوپر ہاں میں، اور ڈیم چڑھاوے پر ہے، بڑا ہی خوبصورت ویو ہے۔ تے دوستو، ماڑے بیک پر ایک مسجد ہے پرانی ڈڈیال وچ، جیڑی کہ پانی وچ آئی چکی ہے۔ اے دوستو، مسجد ہے جیڑی، اے اس ویلے مکمل ہی ڈیم وچ ہے۔ اے وی ٹٹی بھجی ہے، چھت اس نی ٹٹھی ہے تے ہے پرانے دور نی، لینٹر پیا سکے۔ لینٹر ایک سائیڈ پورا ٹٹھیا۔ ماشاءاللہ، بڑی سوہنی بلڈنگ اس دور نی۔ مسجد نا محراب بڑی خوبصورتی نال بنیا ہوا اور سیمنٹی چنائی ہے، اٹ اور پتھر دوئے استعمال ہوئے ہوئے۔ تے اے مسجد پرانی ڈڈیال نے مقام پر موجود ہے، جیڑی کہ اس ویلے پانی نے اندر ہے۔ چار چفیریاں اس نے پانی ہے۔ ماشاءاللہ۔ یہ بلڈنگ جیڑی ہے ہن خطرناک ہوئی چکی ہے، کیونکہ اس نا کوئی بھن تروڑ کیتا گیا۔ اس نا یہ چھت اتھوں ججمنٹ ہونا پیا کہ ادھا ٹوٹیا، تے اوپرلی سائیڈ پر جیڑا کوئی اٹاں شٹاں کڈیاں گیاں، چھتاں ڈٹھا۔ تے اگے جیڑا اس نا برآمدہ سی، اس نا وی چھت لمکیا ہوا، یعنی کہ یہ ڈینجرس ہوئی گیا۔ ماشاءاللہ، مسجد نے اندر پانی موجود ہے۔ ماشاءاللہ، اس مسجد نی یہ اندرونی سائیڈ اس دور نی بلڈنگ بنی ہوئی ہے، اور بڑی مزے نی گل دساں، وہ یہ کہ اس نا لینٹر ہن تساں آپوں تکی سکنے ہو۔ تے وہ پرانے دور نا جڑا سسٹم ہونا سی نا، اٹ آلا، اٹ جوٹا تے سریا، سریا بڑے دور تقریباً 10 انچی پر سری پئی وی ہے اس نی۔ تے اے سری ہے اک تے اک ہے۔ تے اے وچوں کراس دوسری طرف پئی سی ہے۔ تے وچ اٹاں ہی اس نے۔ او جیڑے جوٹے بنانے ہونے سے کسے دور وچ، او لینٹر ہے۔ تے اج کل تے ماشاءاللہ بڑے بڑے مضبوط تے بجریاں تے سیمنٹ تے یہ وہ، لیکن اس دور نے سیمنٹ بہت مضبوط سی۔ اے جگہ کسے دور وچ اگر بندہ سوچے تے آباد سی جناب، اس نے ارد گرد آبادیاں ہوئیاں ہوسن۔ او لوک کدھر چلے گئے؟ انہاں بیچاریاں وی کدے نہ سوچیا ہوسی کہ اساں اتھوں جاساں۔ تے اے ہن پتہ نہیں اس نے متعلقہ ہی ہے۔ اپر اس نے ایک ٹینکی وی بنی ہوئی تے یا تے کوئی وضو خانہ سسٹم ہے اس دور نا۔ تے ماشاءاللہ بڑیاں سوہنیاں یاداں اس دور نیاں جناب عالی، جیڑیاں کہ پانیاں وچ آئی چکیاں۔ اے مسجد نے بالکل سامنے، پتہ نہیں وضو نی جگہ ہے، جو کچھ بھی ہے، بہرحال اے وی بلڈنگ کوئی چھیڑ چھاڑی ہے سائیڈاں پر۔ اے جڑا کونا ہے اس نا، اس نے تھلیاں کوئی پلر کڈیا گیا تے تاں اے ڈیمیج ہوئی ہے، نہیں تے ویسے امی جمی ٹھیک ٹھاک ہے۔ بڑیاں یاداں نے اتھے، بڑیاں یاداں۔ اے سائیڈ پر غسل خانے، اے دو غسل خانے سائیڈ پر، تے اے فیر لازمی اندر کوئی وضو والی جگہ ہوئی ہوسی، کیونکہ اپر اس نے پانی نی ٹینکی وی بنی ہوئی ہے۔ پانی نی ٹینکی وی بنی ہوئی ہے۔ تے سوچنے والی گل اے آ کہ اس دور وچ تے بجلیاں وی نہیں سن، تے اتنے اپر پانی چاڑھنے کس طرح سی؟ تے اے نال ہی جیہڑا نا، میں او اگے جائی دساں، لیکن تو نظر نہیں اچھنا، اے او پانیاں وچ ہے، او کھوہ ہے۔ اسے نے کونے پر مکی تے نظر اچھنا پیا اتھوں، لیکن کیمرے چ پتہ نہیں نظر ایسی یا نہیں اچھنا۔ او کھوہ وی ہے اس مسجد نا، جس نا پانی اتھے استعمال ہونا رہیا۔ اے چنائی گول ہی لگی ہوئی۔ اے کوئی کھوہ نما چیز ہے، گول چنائی ہے، باقی تے تھلے گہرائی ہے۔ اے پانی نا لازمی جیہڑا نا کھوہ ہے۔ اور اتھے گہرائی والی چیز کیا ہوئی سکنی اس تو علاوہ؟ اس نے ہن اندر جانا ڈر ہی لگنا، پھر ایک کونا اس نا لگا ہی ہے ایک۔ بہرحال اے کہ بڑی مضبوطی نال اس دور نی بلڈنگ تے کوئی جوٹا سسٹم۔ سریاں وی اس لے پلین ہونیاں سن، چوڑی آلیاں وی نہیں ہن۔ اج کل تے بڑی بڑی مضبوطی ہے۔ اتھے وی ہے جتھے میں کھلتا واں، اتھے وی تھلے ہے کوئی نشانیاں ہی ہیں۔ کوئی ایک پلر جے کہ پتہ نہیں کہ، ہاں، اے وضو والی جگہ باہر وی بنتی ہے۔ اے تھلے نظر اچھنی پئی ہے، اے تھلے نالی سی۔ اے سینٹر ہی نالی ہے، تے ادھروں تے اے پٹنیاں بہنیاں، تے اے ترے بہنیاں جیہڑیاں نا، اے نظر اچھنیاں پیاں پانی وچ۔ اے بہت پرانے دور نی بلڈنگ ہے، بہت پرانے دور نی۔ پرانے دور نی اور پرانی ڈڈیال وچ کتنا خوبصورت منظر ہے اتھوں اس ٹائم پر ڈڈیال نا۔ اے قبر ہے، پتہ نہیں اللہ جانا اتنی بلند کیاں ہے۔ اے پتہ تے لگنا پیا، کم از کم کچھ پانیاں چ سا آیا اور کوئی 5-6 فٹ تے ماڑے حساب وچ اس نے تھلا جا بنتا تے اس نے اپر ایک ہی قبر ہے۔ اے تک ایک قبر ہور ہے جیہڑی تھوڑی پچھے دور کری تے، او وی پانیاں چ، او وی بلند ہی نظر اچھنی پئی۔ باقی ہن زیادہ تر چیزاں جیہڑیاں نا پانیاں وچ آئی چکیاں نا۔ باقی اے پانی نے اندر اتھے دور تک اے تھلے جگہ پکی ہے، سیمٹی جگہ۔ اے اس دور نی، یا تے ادھر کوئی غسل خانے اگے ہور ہوئے۔ اے کافی ساری جگہ پانیاں وچ جیہڑی پکی اچھنی پئی ہے۔ مسجد ہن او اتنے دور ہے پچھے ہٹی تے۔ اے انہاں غسل خانیاں نا یا تھلے جیہڑا وضو خانہ ہے اس نا بیک آلا حصہ۔ اے مسجد نا فرنٹ اور پرانے دور نی جناب او جالی تے اس نا فن تعمیر نا نمونہ۔ اس نے بس یہ کوئی آخری آثار نظر اچھنے پے۔ بڑی خوبصورتی نال بنائی گئی ہے، بڑی خوبصورتی نال۔ لیکن یہ سمجھ نہیں آئی کہ یہ لوکاں اتھوں پٹی کیاں، بلڈنگ ٹکی سی، پانیاں چ ٹہنا کونی سی اس قدر۔ لینٹر ڈیمیج کری، پتہ نہیں کوئی سریے کڈنے نی کوشش کرنے رہے۔ پتہ نہیں کیڑی قوم لگی رہی ہے، ماشاءاللہ۔ مسجد نے اندر جب داخل ہو تو اس نی کھبی سائیڈ پر ہے 4 بائی 4 نا ونڈا، اپر اس نے روشندان وی۔ تو بڑی زبردست بلڈنگ ماشاءاللہ، بڑی خوبصورت۔ جیڑی کہ پانی نی نذر وچ ہوئی گئی ہے۔ بڑا ہی خوبصورت منظر جناب عالی، ساڑے پٹھان بھرا ہے۔ انہاں جناب لیلے دمبے جسے آخنے قربانی آلے۔ اے اتھے چرانے پے۔ نال ہی انہاں کنکاں شنکاں نا سسٹم ہونا، نال ہی انہاں دمبے وی۔ ہن جگہ کھلیاں ہوئی گیاں، چرسن کھلے۔ اتھے دریا نے کنارے پر ماشاءاللہ ایک کشتی کھلتی ہے۔ ماشاءاللہ جی، اے ڈیم نے ایریے وچ او پٹھے واسطے مٹی اتھوں کھنے نے، مشیناں لگیاں ہوئیاں، کاروباری سلسلہ جڑا ہے او جاری ہے۔ تے نال ہی تھلے آلی زمین وچ مشین کٹائی آلی جڑی ہے، کنک لگی ہوئی ہے، او کٹنی پئی۔ بڑا ہی خوبصورت ویو اس علاقے نا۔ جتنا ہی خوبصورت ویو ہے، اتنیاں ہی پرانیاں یاداں وی وابستہ ہی اس علاقے نال۔ اے دوستو، ایک ہور مسجد ہے، جیڑی کہ حالے فی الحال تو پانیاں چوں باہر ہے، لیکن کچھ دناں تو بعد اے وی پانیاں وچ آئی جاسی ہے۔ تے اس نے گرد و نواح چ جیڑیاں کوئی آبادیاں سن، لوک اجڑی گئے، اتھوں اگے پچھے چلے گئے۔ تے اے مسجد وی بس ہن اک اس نا صرف ڈھانچہ جیہا رہی گیا، باقی جناب اس نے اندر کوئی چیز، دروازہ، بوہے، باریاں، ہر چیز اکھاڑی ہوئی۔ اس مسجد نی وی، اس پچھلی جیڑی پانی آلی مسجد ہے، اس نی سیم سٹوری۔ اس نے وی اس کونے ہٹھوں پلر کڈی اوڑے نے، جانے نے بچیاں۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ اے مسجد نا حال ہے۔ سابقہ جس طریقے نال ہونے سے، اک حال ہونا سی، ترے اس نے دروازے ہونے سے۔ اے جناب عالی حال ہے۔ تے اے نال اس نے وضو نی جگہ تے نال برآمدہ شرآمدہ۔ ماشاءاللہ بڑی سوہنی مسجد سی، پرانے دور نی بنی ہوئی۔ تے مینار وی پرانے دور نے بنے، جیڑے کہ اج کل تے بالکل چینجنگاں ہی ہوئی گئیاں۔ اس نی وی ادھر سائیڈ پر بلڈنگ جیڑی ہے، اے سٹی گئی ہے۔ او پچھلی سائیڈ پر ایک ٹینکی بنی ہے، اپر کری دے۔ تھلے پلر ہے، اپر ٹینکی ہے، تھلے کوئی کمرہ سی۔ اس نے کمرے نی اٹاں شٹاں کڈی تے خالی پلر ہی چھوڑے نے۔ ماشاءاللہ، اے نال گھوڑے اپنا ایک نظارہ دینے پے، بڑے سوہنے لگنے پے اس علاقے چ جانور۔ اے مسجد نے اندری سائیڈ نا ماحول، اتھے کوئی بچے کھیلنے رہنے ماحول ہے۔ کوئی اٹاں نے کوٹھے شوٹھے بنائے نے، جیڑا اساں کسے دور ہی بنانے ہونے سے۔ محراب نی جیڑی باہری سائیڈ چنائی، او وی ختم۔ اے اندری سائیڈ جناب عالی، ماشاءاللہ۔ سائیڈ پر اس نی اک الماری تے ایہہ دروازہ اس نا پرلے پاسے انٹری واسطے، تے نال فیر اک چھوٹی الماری قرآن پاک رکھنے واسطے یا کوئی بتی شتی رکھنے واسطے پرانے دور نے مطابق۔ ایہہ پرانی ڈڈیال آزاد کشمیر، جیہڑی کہ منگلا جھیل، منگلا ڈیم نے اندر آئی گئی ہے جگہ۔ ایہہ مسجد پرانی ڈڈیال اندر واقع، جیہڑی کہ اس ویلے حالیہ ڈیم وچ ایہہ مسجد آئی جانی ہے۔ اچھا، اس دور وچ دوستو، بڑی مزے نی گل ایہہ ہے کہ ایہہ مسجداں جتھے وی ہن نا، انہاں نال کھوہ اس نا اپنا۔ ہن اس مسجد نال وی ایہہ کھوہ ہے۔ دوآ تاں میں دسیا سی، او تاں پانیاں وچ آئی گیا، نہیں سی سمجھ لگنی سی، لیکن ایہہ ہالے پانیاں چوں باہر ہن۔ تے ایہہ اس مسجد نا کھوہ ہے، ایہہ مسجد دے نال ہے، ایہہ تک اتنے فاصلے پر ہے، 8، 10 گز نے فاصلے پر کنواں ہے۔ ایہہ نال ہے پانی نی ٹینکی بنی ہے اس دور نی۔ اتھے دو ترے سٹیپ بنے، سٹیپاں پر چڑھی، ایہہ پانی نی ٹینکی سی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ریتی نام اللہ دوستو۔ ایہہ جنے لوک اتھے جیہڑے رہنے سے، ایہہ وی آخنے سے، اساں تے اتھوں کدھر جان ہی نہ لگے، اتھے رہساں ساری زندگی۔ لیکن جس ویلے وقت آیا، اللہ نا حکم آیا، منٹ نہیں لگا، لوک ادھر ادھر ہوئی گئے۔ کوئی دنیا چلے گئے تے کچھ اجڑی گئے۔ کئی باہرے علاقے چلے گئے، تے کئی اتھے ہی سجے کھبے جتھے کوئی کسے جگہ ہے سی یا فیر کسے لبھی گئی خریدی کندی، اتھے جے شفٹ ہوئی گئے۔ ماشاءاللہ، بڑا ہی خوبصورت منظر انہاں گھوڑیاں نا۔ ایہہ تھوڑا دور ہٹی تے اس مسجد نا منظر، اور اس مسجد نے دائیں بائیں سجے کھبے ہر پاسے جیہڑیاں کنکاں نی فصل سی، او رڑی سی ہے۔ اتھے تساں تکی سکنے ہو کہ فصلاں نی کٹائی ادھر شروع ہے، کچھ زمیناں نی ہوئی گئی ہے تے کچھ نی جناب عالی ہلے باقی ہے۔ لگے لوک آہستہ آہستہ۔ اے دوستو، جس جگہ میں کھلتا واں، اے اتھوں ماڑے تو کہیں تے او اگے کیمرہ جتھے لگنا پیا، اے سارے آثار تھلے نظر اچھنے پے، آبادی ہے۔ اتھے سب اٹاں ٹوٹے، کنے تھلے فرش جیہڑے او نظر اچھنے پے۔ اے آبادی سی ہے، اتھوں لوک اجڑی گئے۔ اے نال ہی مسجد نے یا 60 گز نے فاصلے پر ہے، قبرستان وی ہے، جس نی درمیانی جگہ تک ماشاءاللہ ساری سیمٹی ہوئی ہوئی۔ اس نے نالوں اے روڈ وی نکلی ہوئی ہے، ساری سیمٹی فرش جیہا بنیا اس نا۔ بن روڈ دوئے پاسے وی ہے، او وی سیمٹی ہویا۔ قبراں نے درمیان آلی جتنی جگہ ہے، ساری پلستر ہوئی ہوئی، باقاعدہ بہترین سوہنا پلستر ہویا۔ ایہہ ہن کچی روڈ ہے جیہڑی ڈیم چوں نکلی تے باہر آبادی آلے پاسے جانی ہے۔ دوستو، امید کرنا کہ اج نی ویڈیو تساں کی پسند ایسی ہے۔ انشاءاللہ۔